واثق مستحکم مضبوط، واشد شگفتگی کھلا ہوا، واصف تعریف کرنے والا، وارد بہادر دلیر، وباس چمکدار روشن، وثیق پائیدار مستحکم، وجیح خوبصورت حسین و جمیل، وجاہت حسن و جمال خوبصورتی، وحید اکیلا تنہا، وزیر صلاح کار مددگار، وسیم حسین و جمیل خوبصورت، وسامہ حسن و خوبصورتی، وسیط جج ثالث، ولیل ہرا بھرا شگفتہ شاداب، ولی دوست کفیل، وہاج بہت چمکیلا روشن، ریاض چمکیلا روشن منور،